منهنجو مالڙو ڪاهي اچان، گاهه ۾ ڇڏيان. ايڏي پڪائي ڇو ٿو ڪرين؟ ايلاز منٿ. اسان کي مولا اکيون ڏنيون آهن، سنداس ڏني آ، پر هنن جو رخ آ جيڪو ڏسون ٿا ني صفا بيستان. پاڻ ان کي ڄاڻي ٿو. صحيح. ڳالهائڻ جا گدا ڪين هم نه ته مرون ته پٽي ڏيندا گار. پوء تنهنجي به بيستي اسان جي به بيستي. اسان کي اها شيء اسان کان نفرت ٿيندي آ. نه ڏاڏا هاڻي گاهه آهي، گاهه ۾ ته ڪجهه به. هجي به نه هجي اها ان جي ڳوهه ۾ لڳائي وڃي. پر مان نه سمجهي سگهان. مال منهنجو هوريان هوريان اچي گڏ ٿئي ٿو، مان به پوئتي موٽايانس. ها موٽايان. هي ڪنهن جا آهن ڏاڏا ڇوڪرا؟ هي اسد جو آهي. ڪنهن جو پٽ آهي؟ بشڪل. ابا صحيح آ چاريو تان ڏاڏا ها هن ماڻهو جا پٽ هو به ڪون هنن کي به معنيٰ. هي تان جا ساوا پيلا آهن هتي ڇا هو هو ڪانگڙي هئي ني ڪيڏو مال کي سٽي ڪاٺو ٿري ڇڏيو ته ڀڳو آهي. ني جاڙي رڳو ٻه ٻه ان ۾ ٻورين وٽ ٿورو مال آسي پاسي ۾ اچي ويو مال کي وتي ڏنڊ سان منهنجو ان کائي ويو منهنجو هتي تالوو پيو هيو هين هيو هين. صفا بي سناسا ماڻهو وئي سناسا ئي سناسا. پوء ڏس پوء به ايڏي اهڙا ماڻهو ته هنن کي کپن سائين جهڙن کي هڙ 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 اهڙن ماڻهن کي 10,000 ڏئي ڪم پٽي ٿا وڃن ته هنن کي به ڪتا ٻلا تڙن جي لاء ڪو ماڻهو ته هجي ني هاڻي گاهه آهي گهڻو هجي نه هجي پهريون نه پيو ڇڏين ڪير تون هاڻي توکي ڏٺم تڏهن مان چوان. تنهنجو مان سڄي ملڪ جا گاهه ڀيلي آيو آهيان رڳو هي گاهه رهيو پيو آهي ڇو جو روڊ جي وٽ آهي ني جانو جو خانو جو سنجو جو انو جو جاڙي جو. بابا اهو وري ائين آهي ني جو هتي روڊ جي وٽ آهي ني هتي ڪتا ٻلا سڀ ڪو لنگهي ٿو ني تڏهن وري نه ته هي گاهه هيڏي اندر هجي ها هي چانگ ڪنهن وٽ آهي. هو هوڏو مٺي جو به روڊ جي وٽ تان تڏهن لن ٿا کائن. هون جيئن چوين. مان توکي نه سمجهي سگهان ٿو. ڏاڏا تنهنجي اچي ته بس تون رڳو منهن ڏجان ته اڳ. منهن مان ڇو ڏيان؟ اڳ مان سڏ ڪيومانس. نه نه نه. هون. تنهنجو مال لهندو مان ڪڍندس نه ڪڍان ته چوين. وري موٽي ايندي مان هتي بيٺو هوندومانس. ڀلي موٽي مان وري هي ڦيرائي حاجي مٺيا پري پيو. اڙي حقيقت ۾ ماڻهو جي ڌپ ڪانه اٿئي. ايترو به نه مال جي لاء ڪس نٿو کائين. پاڻ ته ۾ آهيون تون روزگار وارا آهيون. اهي ٻول ڪونه ڇڏي ويندو بابا. سڌو ڳالهايان ٿو ته چئي نه وري جي اٻ ٿو ڳالهايان چئي اهي ٻول ٻين کي ڏي. پاڻي ڇڏيندس. پاڻي وڏي ملو پاڻي کائي. مان آيم انهي جي لاء مان ايڏو ڏٺو مال اچي پيو هاء اسڪول کان مان وري هيڏي هوڏي جاچ ڪئي منهنجو مال گم ٿي ويو منو ڪاڏي گم ٿي ويو وري روڊ تي چڙهي ويو منو ان ڪري بيٺو ئي نه ني مني سان ڦڇڙي ڪندا هاڻي مان نه هوندم ني جي توکي هتو ڪڍي نه وڃن ناڙ مون ائين ناڙ مون ڪڍي ڏيندا اهڙا. هاڻي هڪڙو ٻيو به آهي جو گاهه ۾ تون چرائي ويندين سٽڪو مان به ڏياري ايندو آهيان مون کان پڇندا ته ڪنهن به لاء مان چوندو هوم منهنجو ڏاڏي. ڀلي اهو ڀلي مان نڪري وڃان تون ڀلي تون چاري وڃ. معنيٰ تنهنجي هوندي نه وجهان مال. وڌيڪ مال ڪانه ڏاڏا. مان مال مال تون انهن جي هڪ ڳالهه آهيو نه. سال سال اسان ته ٻڪريون انهن کي به نه ڇڏيندو هاڻي هلي وڃي سگهان ڪهڙا دليل آهن. پاڻ ۾ آهن. آهن پاڻ ۾ ها اهو سالا اٿن. شيخ مير جن ته شادي ڪئي نه سالي واري. انهن جي ٻڪريون وڃي پنهنجي ٻڪري ٿا اچان. نه هاڻي ته صفا ختم ٿي ويو آهي هن گاهه ۾ بچيو ئي ڪجهه ڪونهي. هاڻي جيڪو جيئن چوين مان تو ڏي آيم مالڙو ڪاهي اچ. مان نه ٿو ڏئي سگهان. اٺڙا ڍور آهن منهنجا. تون ڪاهي ايندين مان ڪڍندومان. اهو اسان توکي ڏسي آيا. نه دادا تون پنهنجي سري به. ڳالهائڻ ڪن ٿا. پاڻ کوڙ به ڏس هاڻي وري ڪيون. هاڻي مالارو ٿي پاڻ ماڻهو ائين هجي ته پوء.